ربنا والی دعائیں، ربنا کا مطلب اے ہمارے پروردگار، ہمارے رب، ان دعاؤں کے شروع میں ربنا آتا ہے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم، ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا، ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا، ربنا افتح بيننا وبين قومنا بالحق، ربنا افرغ علينا صبرا وتوفنا مسلمين، ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنین۔ چینل کو سبسکرائب، لائک اینڈ شیئر کیجیے۔ جزاک اللہ خیرہ۔